بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں ہاں موجود مدینہ منورہ۔ اڄ مدینہ منورہ سعودی عرب دے وچ آخری روزہ ہے، 30 روزے مکمل تھی ڳئے۔ اڄ اساں آخری روزہ اتھاں کھلیندے ہیں، انشاءاللہ کل عید نماز ادا کریسوں۔ اور میݙی طرفوں میݙے مسلمان سب بھیݨ بھراواں کوں عید مبارک۔ پردیسی بھرا عید مبارک ݙیندا پئے اور قبول کریسو۔ اللہ پاک تہاکوں جتھاں رکھے خوش رکھے، اے میری دعا ہے۔ آخری روزہ کھلیندے ہیں اساں، اتھاں سفرے لڳدے پئے ہن تے تہاکوں او وی ݙکھا ݙیندے ہیں۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے در تے آوݨ دی توفیق ݙیوے۔ بڑے عرصے توں دل دیاں خواہشاں اساں پوریاں کیتیاں اور روضہ رسول دے اتے حاضریاں لڳی ہے۔ تے اللہ پاک ہر مسلمان کوں گھن کے آوے۔ اے عید مناوݨی ہے سرکار دے روضے تے۔ اے روضے کیتے سامان چاتی ویندے، ݙیہدے پئو کم عمر۔ ماشاءاللہ۔ اے سئیں سفرے لڳ ڳئے، پاݨی رکھیج ڳئے، ہݨ ڈبل روٹیاں رکھدے ودن۔